ہاں۔ کھڑ ڳئے۔ میں تلے۔ تلے لہوں؟ ہاں۔ تہاݙا موٹر سائیکل تلے لہوں؟ ہاں، تلے لہوں۔ اے نہیں، کیوں نہیں توں؟ پٹرول نہ کر ویندے توں۔ پٹرول نہ لائی؟ جی ہاں۔ کارڈ ݙکھا اپݨا۔ کارڈ تاں کوئی ݙکھا، پہلے انہیں نٹ کتھا ہے؟ او، اے سر جی، بڑے میں ٹیوننگ کروائی ہے، اتھے ہی نٹ ٹھہ ڳیا۔ اچھا، بھلا اے توں احتیاط نہیں کیتی، سنبھالیا نہیں نا؟ نٹ تے سارے پیسے کری، پیسے لے جو نٹ لوا چھوڑو۔ اے موبلائل نکتا پیا سارا اے۔ اے موبلائل، اے ہݨ سا ٹیوننگ کروائی، اے موبلائل والا پریشرائز نہ ٻاہر آئے پیا والا۔ نمبر پلیٹ کیڑھی پولیس اچ ہے؟ کیڑھی پولیس ہے جو میں؟ پٹرولنگ پولیس ہے۔ پیپسی نہیں لکھیا کھڑا ہے۔ لکھیا کھڑا رہے۔ پیپسی کمپنی ہے جو۔ اور دے۔ سر جی، ظلم کر دے، ظلم کر دے، نمبر پلیٹ گھر لہا رکھے تے مطلب۔ بھلا ڈبل سواری، ڈبل سواری دی پابندی ہے، تاں پتہ عید ہوندی پئی ہے۔ یار، ساکوں آکھے نے ترے ترے سواری چاہیے ہوندے، تہاݙا آکھے نے جو جوان بچے ہی کوئی مسئلہ نہیں یار۔ کنا جان بوجھ پھسے نہ کھڑی، پھسی ویلی والا لوگ پھسا۔ بھلا اڳلے ویلے آواز تھوڑی ہے۔ اے میں طریقے چوک ہی چوی کھڑی ہے، انہاں موٹر سائیکل چلی ہے۔ یار، توں چوک دا تے ٹائر دے کیا تعلق ہے تیرے نال؟ سر جی، نواں بندہ سکھدا۔ ہیلمٹ کتھے تہاݙی؟ ہیلمٹ اساں او تو ہک ݙتی آئی، او بف والے کوں بف کریندا پیا، صاف کریندا پیا۔ اچھا، چپلی جُتی؟ چپلی جُتی اساں پالش کریندا پیا، موچی کوں ݙتی آئی۔ اچھا۔ کیا، کیا ہوئے؟ اے بٹن کیوں کھولی ودے؟ اے بٹن ہی کھولی ودا، سر گرمی ہے، 56 دے پارا آیا کھڑے، ݙیکھو، نہیں، او اتھاں آیا، 56 دے پارا آیا کھڑے۔ اچھا۔ ٻیا کیا ہوئے؟ تھانے تے۔ تھانے کیا چلو؟ نہ، بابا، تھوڑا چلو، چلو۔ گرمی ہے سر۔ چلو، چلو۔ سر، مہربانی کرو۔ ایسے کرو، چلو تھانے تے۔ میں موٹر سائیکل آپ چلاؤں، چلو۔ چلو، تھانے چلو۔ میں کجھ شفقت نہیں۔ تہاݙا رسید جیڑھی تہاݙی چالان دی رسید، میں واٹس ایپ کر ݙتی، تھاݨے ڳئی پئی تہاݙی، ہݨ کیا بݨدے؟ میں کجھ نہیں بݨدا، چلو۔ معاف کر۔ ابے ݙمبھے ہو پیا، جنوں بچے دا کہن بھی اڄ، جیڑھا بندہ ہی ہو۔ اڄ انہاں حساب گھنساں پورا اڄ۔ گھروں تھی ہیں، گھر ہے ہی کسے کا نہ، پیسے کا نہیں گھر، تو آپ کو پتہ ہے، ایویں دکھا چھوڑی میں کو۔ یار، اے جیڑھے، اے ہے نا، اے سارے جنے پیسے گھن سے۔ گھبرا نہ، میں ݙاتری چوری چاہیاں، کو وچینا میں ویچ کے کو پیسے۔ ݙاتری نال موٹر سائیکل دا من گھنسی۔ بھائی، میرا بھرا تھا، ویچ چھوڑ، کباڑے ݙاتری ویچ چھوڑ، کو پیسے نہیں موٹر سائیکل، چکر سنو دے۔ ݙاتری اے کم دی ݙاتری اے، ساری زندگی پئی اے، تھوڑی جی بچی پئی اے، باقی میں کی وچ ݙاتری ساری۔ اچھا۔ ہاں۔ لوہا اتنا مہنگا تھی ڳیا۔ بھائی جان، 1000 روپے کلو تھی ڳئے، 1000 روپے کلو۔ اے تقریباً ݙاتری اے 56 کلو دی۔ ساکوں تو نفع ݙیسن خدا دا بندہ۔ ݙیکھ، لکائی کتھاں پیا، میں کونی وی ݙسیا تاں۔ تیکوں ݙسیناں، توں میرا حصہ ونڈ۔ توں بولا، توں ہی تو بندہ اوکھا ہی۔ اچھا، چلو ٹھیک ہے، ݙاتری ہݨ ویچی ہے۔ ݙاتری وک ڳئی ہے۔ جو ہݨ موٹر سائیکل چھڑوا ݙے، موٹر سائیکل دے بغیر کشے گھر سواری۔ آؤ، آؤ، آؤ جلدی۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ آؤ۔ ٹھیک ہو سر؟ اللہ اکبر، ٹردے ٹردے آندا ہݨ جنگ ڈھالی تھی۔ اور تھی بہت تھوڑا جہا۔ کرونا کائنی ودا، غرور نہ کر، کرونا کائنی۔ افسریں تے فرق ہوندے پبلک دے وچ، سمجھی نا؟ پبلک افسر کنے ڈھیر ہے سر جی، ݙیکھو، معذرت کرو۔ سردار صاحب، اساں تساں موٹر سائیکل کھسے۔ مہربانی کرو، اے ݙیکھ کے ساݙے گوݙے دا پاݨی سک ڳئے۔ ٹر ٹر کے، ٹر ٹر کے خانہ خراب تھی ڳئے۔ اے ݙیکھ کے پاݨی سک ڳئے، ٻیلے، ٻیلے۔ ایندے تے نامراد ݙوہیں گوݙے ختم تھی ڳئے۔ موٹر سائیکل بطور ہا کیا ہوندا، کشے بھی کرے، نہ نٹ، نہ قابل، نہ موبائل ہوندا۔ سردار صاحب، گزارش ہے، نہ نمبر پلیٹ نہیں ہوندی۔ ڳالھ تو سݨو سر جی، ساݙا موٹر سائیکل آوے 75 کلو دا۔ تو کیا کہنا موٹر سائیکل ہے؟ کشے کہنے موٹر سائیکل ہا کیا مقصد؟ ہک نٹ کہنا جنہاں پتہ 38 کلو ہا۔ ہک نٹ کہنا صرف۔ موبائل پاسے کہنا یار، اساں تے ساری ذمہ واری ہے ٹریفک پولیس نے، سارے گل اساں حساب نہیں بنا کوئی کیا۔ یار، موٹر سائیکل ساݙے موبائل سب پاؤں، بھاویں نہ پاؤں، تاں کیا ہے موٹر سائیکل؟ نہ ہیلمٹ ہے، نہ کشے، تیری جُتی تو سوٹی پئی ودے، چپلی کرا پئی ودے۔ موچی کڑی جیسی پالش کرے پیا ہو۔ نہ تو بوٹ پاؤ، ہاں، مقصد ہے قاعدے قانون ہے۔ گزارش ہے، بوٹ کیویں پاؤں؟ سردیاں تیکوں پتہ ہے، موسم چھیواں پارا چھیواں جاندے آیا کرے۔ کیویں پاؤں بوٹ؟ اگر اساں حساب نہ کولا۔ اچھا سر، اڄ معذرت اڳوں تے انشاءاللہ اساں جیڑھے تیرے قانون فالو کریسوں، لیکن ہݨ مہربانی کرو، ہݨ تو اساں رسݨ آئیوں، ہݨ تو چوکے پیسے۔ موٹر سائیکل تہاݙا کتنے دا ہے، میکوں ݙسو پہلے۔ موٹر سائیکل ہمارے تقریباً 90,000۔ 90,000 دا۔ 90,000 دا آدھی حد تک، 45,000 روپے ݙیو، موٹر سائیکل چیک کیوں اپݨا۔ 45,000 تہاکوں ݙیوں؟ جی ہاں۔ میں خدا دا خوف کر، موٹر سائیکل ساݙا والا ہتھوں 45,000 تہاکوں ݙیوں۔ یار، انہیں کشے کہہ رہی ہے، ہر چیز مقصد ہے جمع تھی ڳئے۔ وچ ایندے مقصد ہے نا، بیت المال دے وچ سارا کجھ اتھاں چلے، ایہو تھی سی نا، پچھے کیویں ہوتی سی؟ یار، تساں ݙاڈھے معافی ݙیو ساݙے، تساں موٹر سائیکل ساݙا 45,000 ہے، ساکوں ݙیو، اے ݙاڈھی ڳالھ ہے یار۔ بھائی جان، تہاݙی مرضی یار۔ وچ ساکوں نمبر لوا ݙے تھوڑا۔ 45,000 نمبر لوا ݙے ساکوں۔ نمبر تساں اپݨا آپ لویسو، میں نہ لویساں نمبر، سدھی ڳالھ۔ بابا نا۔ اے لے، موٹر سائیکل the number لوا ݙیو۔ اساں دیہاتی یار، مہربانی کرو۔ یار، کہہ رہا۔ سدھی ڳالھ، 45,000 روپے ݙیو، نال میں آہدا میں کار کوں گھومے سی۔ جتنے کلو دا موٹر سائیکل ہے، اتنا پیسے کر گھنو، 75,000۔ ہاں۔ ٹھیک ہے، سب یار، میں لوگ ٹائم کہیں بھی بندے بیٹھے ہیں۔ یار، سفارش کر، سفارش۔ سر، مہربانی کرو سر۔ دیہاتی لوگ ہی نہیں، گھاٹے پئے ہو۔ گودا، شفقت کرو جی۔ دیہاتی لوگ ہی نہیں، گھاٹے پئے ہو نا، بابا کہہ رہا۔ بس سر، مہربانی کرو۔ 45,000، 45,000۔ شکریہ، مہربانی کرو جی۔ 45,000۔ نمبر لوا ݙیسو، نمبر لوا ݙیسو۔ کوئی ایس کے ڈر تھی وی گودا ہے۔ گودا ہے بابا۔ کجھ ترس کر۔ اے ڈنگارا۔ اچھا یار، 4500، 4500 ݙیو۔ ٻاہر تلے آویں کجھ، کجھ۔ افسر لوگ نکل ڳئے۔ مہربانی سی، مہربانی۔ مہربانی کرو، مہربانی کرو، مہربانی۔ ساݙی غلطی تھی ڳئی۔ غلطی تھی ڳئی، ساݙی غلطی تھی ڳئی۔ موٹر سائیکل چیک نہیں لگا۔ اے موٹر سائیکل چیک کرو۔